garaacay oo ilaahay ku dhaafiyad ugu mahadnaqdo reer laascaanood ayay ahayde reer laascaanood inaad u mahadnaqdo oo tiraa ilaahay bay dhaafiyay waxaasaa laygu garaaci lahaa leeyahaystay shalayna laygu garaacay kii yaryaraa ka waaweynina ii dambeeyey ee waa mahadsantihiin walaal reer laascaanoodow خير ما هي توي سولو ولا ما هاد سنتين أم هاد نقلاري قدومي عرة وآهيد كو قبي قبينا يا ما كولات حي إنا تكرسو كفو ليسو أد ما عدالة دا كهد لي ويدد أد حمد كهد لي ويدد أد كان قبت دوحي مانتا أنو كان سويني إيا أنو كان فليني وكان قبقو ما كولات هاي إنا حتى كرسي كو إيمان إيسو عدالة دخدا آد وهاقوك تي إي توجك أهرقا دي مانتا إي آد أرنكر ويدي ملكي كو حبونا إي وليبا بيشادي إي أضياشي كو هالقمي إي حسبقاق أو هالقمي إي قدي دي بيشا إي حسبقاق قرب تاقيني أمدد كو سوك عينيسي وحاي راهدين مانتا إنا تكهرتي مادو وآد وحكالات راهدو ما نكاف لينو حيدين أذكر عدد صار عيدا كنا هلا قصة صاروا أضياشنا يوم حنا هلا شو شيء دت كنا دول مقال لقى قال يحل قد دايو أي أضياش هذه أفعى على واحد يا قصة صار يا بل عدا بوب بيش هذه هرتا دورشنا وقت كسو جيسا بس واحد قتشيني سابيني أي كنت دورتان دت كان سلك رنيني إنارد إيمانا إنن مكوغو دارتا inaad kursiga imanaynin maanta dadkaagii iyo gudidii reerka ku keenaysay iyo deegaankaagii dhaqaalaha bixinayay maanta waxay ka filayeen waad u oran weyday waxay ka filayeen waxay cadaalad iyo run bay ahayd siday runta u sheegeen beeshaadii garxajis inaad isgarab taagtaabaanu ka filayni maanta ka filayni balse cidda dambe aad u imanayso iyo aad doorasho iyo dhaqaalaha inaad ka burburiso lagu yidhaahdo si aanay hub u doonan oo wax kale u doonaninoo isu dhaqdhaqaajin ka gub dhaqaalaha shalay baad laba goor naga gubtay waar dhaqaalihii oo aad tiri isu keeno lagu yidhi markaad isu wada keentay weliba annaga noo kala dhiib si aanay xitaa qashar u haysanin karin annagu hubka u urursanin laakiin iyagu si aanay qasharba u urursanin ka gub dhaqaalaha ma malaynaysaa inuu kaa yeeli noo dambe ma malaynaysaa in garxajis kaa yeeliya taa maantay ahayd inaad tusto oo aad guddidooda aad raacdo iyo mustabeedkoodii oo aad hadalka yidhaahdeen kaabto oo weli mara aad tiraahdo u diyaar garooba taateedii baa idinku soo socotee allah xagga dhulbahantay inoo dhaafiyee cuqubadiiba xagga magaraasa oo ula kacee maxay ahayd inaad maanta tiraaho war dhaqaalaha ha la habeeyo war anigu doorasho laysiin maayo doorasho uma jeedee war idinku isdifaaca inaad tiraahdo abaynu kaa filaynay maanta intaad isoo taagto war gacan qabta oo dhulbahantay garab taaga waxa weeyaan wixii laynoo soo waday laynugula soo socda baa iyaga lagula dhacay qorigii laynugula soo socda walbaanta lagula dhacay anigale laygu dilay dhahay caruurtayda lagu laayay yaana isigay intaasaanu kaa filaynay ta garxaj soo isbarbar taaga balse waxaan kaaga ciilahay maanta in ay ogaadeen dadku inaanad raggan reer qaaxo waxba ka ridan karin dadku way ogaadeen awal ba cidda kugu raysay garxaj sii carab bay ahaayeen iyo samaroon saddexdiimana way ogaadeen maanta إن أنت كرهي ذا كرين سبب ده سبب تطاولة وحوي بل هذا الإيرو إن ما روي جارسة أي جارسية ودت كانوا طابت ده وحير باب تيجي بقول كي وقارو يدرون ما حي وعندوني إني أفي بقولي سقط كتير لك إيرو سيدات كوي ما نسا أن كاغر دار تسيات بري وهذا شو وقارن قطع هذا الكاغي ما أنت بلاك لك قدي ذا كوميشن كا waa wixii idin dhexeeyaba waa wixii siiniga idin haya wax kastoo bila aadan oo tartama wax kastoo bila aadan oo tartama wax u dhexeeya oo cid u qabata tartanka ayaa adduunka oo dhan jira leg guddida boqolkii sagaashan xusbay kulmiyad dareeskiisa sitaan dareeskiisa way ciyaarayaan ee kula ciyaarayaan saddexda nin ee go-aan kale ku dhawaaqayaana waa kulmiya si fiican u dhegayso guddida tirintu boqolkiiba sagaashan iyo sagaal waa kulmiyada dareeska kulmiyay sitaan musobii xibay dareeskiisa sitaan inamada kombyuutarka haya ee waxay doonaanna ka saari kara waxay doonaanna gelinaya waa ee taas la raacayaana intuba waa isku beel waa kulmiyaa wataa maxkamadda sarana waa shaarkii kulmiye oo suur weliba iyo tay sita iyaga u ciyaarayaan haddii sareeban gaal laysula gudbana isna dee isagaa guri
حدوه وا كلميه بل ميش عادت كان دقاله ده واحد اوغا بربرينيسو اي عادت كان اولو غوينيسو اي عاد ما هي تي مسسك اورت اوغو قمانيسو اي عادت كان وا هيس دقاله ده بربرينيسو نو شيك ايرو انت سبي وا دينا كولا عياريه بل وا عاد دورشه كوغليس دورشه وخ لا يدخدا وخ لا يدين قبانيا ترتنكا وخ حاكميدين قبانيا ريفري يا سيري ولا يال با لا يدها ترتن وخ يعني لبا كوخودو وخي ودخييبا لا سوقان كوخدا كلا دريسكيدا غشن يين ادون كم يا مقشينو للي وا ترتن وردي دات كم يا مقشين حاكم دريسك تيم كلا ستا يا سيري ولا وا دنا لي ترتن ما لوقت ولجين يا مقشين waatan dadka mentalityga dadkayga mentalityga suwaakan dadka ku daba socda ee xisbiga idin daba socda ee mucaarad ku sheeganaya kula socda ma waxa garan kari waayeen ma qof ama laba ama boqol garan weeyday intaan garanayo ee la war hadayno tartamayna deeyo xiro dhaxeeyaha la soo dhigo afar tii qora inoo dhaxeeyay afar tuma tiimka waxa u ciyaarayaan tiimka kulmiyo dreeskoodi ma gashay adduunka aqliga sidan u shaqeynaya Soomaali ma aragteen لو سوماليا او ادركتس داي تايان دورش كدين ما حدا غوديدا غوبل وربا لا كيرا غوديدا بحايتي كوميشنكا محكمه دو ما بسو غشوا وا لا منو عينا غشي سموكتي دورش واخ لا يدخدبا محكمه ايغو اينا يربا سميستر محكمه دو فدي يوغ اي دالين ايو سميستر اديرو يموس او غان كما سكالين بيا ما قشين كوميشن اتكلي ورطه وبقول في سلاشر مع عابريسو بس الصومالي اللي قد يسأل عيان غير هم ديمقراطية معها وهذا يرم حياة تطبن وحوس مثلا قبل والبا أفايان قبل بكسر شيء ده بالك قبل بكسر شيء ده أنت سمارة ولا دوران سو اسك دوران اسا مارك هرنا ويسمين مدحويني نو ولا بين بوكينيا انسمان ايه الكينيا دبتنا انت هسا قبل والبا لقصو قاضية معارض كيبا كتشرو قدومي هي oo helaya xamar wad aragtay oo gudoomiyeyaasha badiideedu waxa helay mucaarad ka helay marka waxan kaga baxay ku soo gabagabeynaya maanta way ku dhaaftay waxba xumaan ka oran mayno ceeb ka oran mayno laakiin talaabo bay naga haydo iyo tusaale inaannu ku tusaaleyno waxa meesha ka socda inta waxaan uga gudbayaa ilaahay ba ay ina dhaafiyay dul bahanta xaqooda ilaahay baa tusaale kugu soo socotay lagu la damacsanaa adiga iyo deegaankaagaba maalin kalaad ka sheekeyn doonta waan ka sheekeyn doonaa ta kugu soo socotay ee talada lagu tashaday maalin haddaad maanta garanayn in aanu ma garanayo goor wax ku haray oo dambo aad kugu garansiino haddaan dee aanan irbad soo xisaa ku midin ma garan karayo oo aan kugu tusno inaan meesha imanayn haddaad maanta inta ku arkay wada garanayn si aan kugu tusno kale ما قرن كرو بل سواحا وقاتان وحو عاك كرواي ما انتا اوغرن كرواي ايضا كي تضبيه طوان كون اخا ايه دل كان مشاهد بو قادر ايه اوه بوغرن كرواي اوه ايه تولاي بود لابا يقو سو دوشي نمان كيل ما دير كا ايه لباتن عشو مر كي ديالي ميين لالان عاي هو بي ياشي بي ام كالالان عاي عروري يدو بل بل لا يه الما دير خدا وا عرب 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 اسمين تارتي اوضا من عرب اسمين عرب اسمين وار عرب اسمين انتا مو مقلسا ما يدين قشي انتا اسقو يانان اسان انتي نقلا اوضا نكسك قبحا نماتي قبحا اما عرب اما كحاجس اما عيد كروحة عن البانت الله نهي القرية سيد ابو اسمين تلايك كعاية قرن كبال وسود دولي waxaa su'aashan kaga baxay way war qaranka lagu soo duulay yaa difaacna waa kee leeyahay difaaca waa kee qaranka lagu soo duulay leeyahay difaaca war ma guriyi dul baantay carruurta iyo dumarkooda iskuuladoodii ayaa isugu yeeran san iyo laascaanood waa leeyahay tolaayay yaa dirahay dirbaal ku qabanaya jirkiisa boorame waxa loogu qabanaya war ma reerkan dul baantay iyo guriyahooda iyo daarahooda yarba u tashanaysan oo tolaayay leeyahay ورعدن ورعدن اللي كسر ديو شيء إيه اللي كقف صاير هالكل اللي كقف صاير دول بهان تشن إيه تبص صنادود أي إسكود وما رح بنانا أنا سومال لا بلغ حكوميني واروح كوي يا هرم يا واركتين ولا تطلع أي والله سعرات والله ينقعد بود لا بيخرعين وأن بشر وار اللي جور هيدين وإيه بود لا سرع شلي كتر سرعين هذي ما أنت كنا بدنا نهاجر شلي بوي كتر سرعين وكتر سرعين نا أنت ما هاي تي إلا أنت يبي تشوفنا بوي كتر سرعين
وبلياب كريج لا توتاس سمو ايمس سنه شان يا 10 سنه دي مدح بناء مدح بناءين مرن بود لا كترسايد كشرنا عيدك مرهدين وحا اليد وانا لا دحاي وانا لا وانا لا قاديا يا دولكي وا مخاي يا دولك جوغي حكومه يا لها ورغوانا لا قبسانيا اي وانا لو سوديا لو سودولي ورلو ما تكون شلت تو تغير هي بودلان غروي مامل كل سمي سمي انا هين معيد بلا هذا شيء كوي لبيه تمك سنه اسمه مولي اسكود اي علنك الصومالي علنك باشي كتاغناين اس اس مي انا هين وان غرنا يار وحنا ودم وحي صاد دد كان وحكو غبغبينيا وان كهدلي دونا سبب تا لو لينيه ددك اقويهانكا سبب تا عيدمدا لو دولدغي سبب تا دولدها لوغا سو قاتاي حكا أنو أنوغي دادك وحي وحقرد نووغي وحا مقاشيون شركة باطرول كدوني إني كلوفتان مركا سامت كن قدي هيدا عيالك خل خل سو ماها ريكوردمي أولا دعو سو انتاس ماها اللي وحان كلا دادكي كلا مديهين وحان مادعان طلاي وانا وين دسوقنا هاي وحا لودك عالما يو عيالك خل خل سو ماها باطرولك إيو معلنت محايتي كوشرتا يعني ماشا لناو يعني بولا حارقيقينيو يا رجال صوما يا عالمدو وحلو دغالب يا سوداء كما ان هاكا لك صوحو لوكا تشري كذا هاو لوكا صوما هاو شركه محايدا دان دبان او دغني ارشان غدل هين هود ويني يو يا هاكا هاو 2024 بانو دغني جالاوار وابسيد شركه جالاوار ساسيدا دان وريا كابد بادي وحسون ولا صعدا خيلاس عنود وار سومال نمل لقديلي مايو سومال لا نمل لقديلي مايو وح كلو قديلي مايو وح لقديلي يا أقوياه كود عدك السويد كهري من كرتا وعد أورجانيس كرين كرتا حل ديله محاور أقوياه قد ود سوي تمام حتى أنا جا عنك جب حيا خيلاس عنودو لوكي نواقب سنسان وح فرين إنواع إن إذا استلمن إننا هيل كان إدين هيلين نجس سومالي بيدين هيلين نجيه ولا لدين أنو بيعر ناشين نقن إننا نسكو عيل كامبين سيدانو شالي تفر ماشا أنو تاقيرو يسكو عيل كامبين إن الدين اسكو ماموشان إن عدالة اسكو ماموشان إن السنان اسكو ماموشان إن داد كينا دمان ايانا آن بحايتو سيئو عالو اليوب سيدا هرقي سيئ برعو عالو اليوب دي إيه انتي دولة دي اسكا بربوريا وحا أبدالي سنة دبادين أي سيافتا اسولا قلينا ايه وديك اسكال سيئ إن ايدان سيدا نقنن إن الدين توصو نقطان